عزوز سلامتنا تقبلوا فنونا أمك تتالت تركبوا زخبركم تعذبتنا كما يتوعلوا نلومي سوني سران شوعتن تكمتين فرقم عالتن فرقان تدالوه هاقراون زيناتات حيزنا لكم قريبنا لنا زينا زقروا لكم خالد محمد برهان نمك تتالكم بخبرنا عدومكو بغندار رسال زينا خفلم أب موكسي هوسبيتال أوروتا 40 شوعتن هتسانات عود مطبحة اللبي تخايلو ودابة سنة وبنياتات نيرترا رابعي عمته فيستيفال سنة وبن بهلن أب مينيسوتا أكانيعو جنفر محبر ممهران إيرترا زوا ماكل أميلا أفتات حد سقمت تمهارو زتوكرة ناي أسلتن تسلتنا وديبو روسيا نيكلير كم أهجر سجر كروز ميسايل بعود كم زفتنا تحبيرا فرنسا نبي يوكرين سراويت كتلق كم تخل دقيمة أميتا تشاينا أمريكا نقداوي في اللياتن بزيتن مفتاح أمر رجاء كم زوز حرقة ليسان أب هاجراوي موكسة هوسبيتال أوروتا بمتحوار إيرتراويانن إيطالياويانن حكايم 40 شوعة هتسانات مطبحة البتخايدو وكيل إيرينا دانيال والدو نزدالو زينا وتحستو قر مسكال قرز جير كأرويو أما أكل مطبحة اللبي أسمرا بمتحبار إيرتراويانن كاب إيطاليا زمصا جل حكايم ميد أكشن بامبينن كاب 10 شومنتك ساب 25 تقمتي نعسران كلتن هصانات مطبحة اللبي تخايدو اتوم كمل هاجر زمصو هصانات أقدمهم تمرميرهم ككم كبلت حمامهم قصرات غيرهم صنح مخانهم كفله تخايلهم أقدموا كاب 5 ساب 10 شومنتك تقمتون بمتحبار جل إيطالياويان حكايم ميسيون بامبيني نعسران 5 هصانات تماسس مطبحة تخايد من بارز حبرت ميديكال دايركتور هوسبيتال هصانات أوروتا بروفيسور صقريدا قبرهوت قاليو بسنكي حانات الصعب قال دما بتفطر الصعب حمام لبي صنح مخانم أبريهام أبزي مطبحتي كلتا إيرتراويان دكتورات نفسهم كإلهم مستافهم نوصيتاونت نايتي أبز حلفة عمتات استقبري ناي ملو واتمكرون متحقاز المدبات زنت صر مخانون قليسام أبت مطبحتي استساتفة دكتور بيان أبرها أت مطبحتي زتحال الخب مخانو نمعالتي كاب كلتك ساب سلستنا كايدو نتسرح كم زعممو أرديوم نقول لحكايم ميد أكشن بامبين ترنيفو زمسي بروفيسور جوفاني ستانلي بوغانو كاب كلتشن 4 أتحزوم أب عمد كلتك زيان نامسو نهزانات مطبحتي لبي يكايدو كمزلو بمتكاس أمسعي أتمدب ملو بملو بيرتراويان حكايم كمزكايد نمقبار أمسرح كمزركبو أنسيرو كابز مسرات إسران كلتن عمتات تاوصيرو زلو ماكل مطبحتي لبي أسمرا أبتحتي هوسبيتال هصانات أوروتا نتفتاتو زا سلاسل كوينو زاقيت لحادشحن 600 هصانات عوت مطبحتي كم زكايده سنداتو ينصر أزك كم زيلون كله بمسرتي ماكل مطبحة اللبي أسمرا زخونو كاب جيرمان زمسو أبلات قجل حكايم أركيميد كاب 30 حدن تقمتي نسلسة سومن زغلص المطبحة اللبي نسلسة هصانات كم زكايد كابتي هوسبيتال زرقب حبريتا أفليتو ودابة سنة وبنياتات إيرترا رابعي عمتو فيستيفال سنة وبن بهلن أب مينيسوتا حورات منقسات أمريكا أكانيعوم كابتو تازبت حنا حبريتا فرتنا عندهم بملكع تصبصاب كتقربيا ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዓለም ዝርከቡ ኤርትራውያን ስነ-ጥበባውያን ዝጥርንፍ ውዳበ ስነ-ጥበበኛታት ንኤርትራ ራብዓይ ዓመታዊ ፌስቲቫል ስነ-ጥበብን ባህልን ካብ 17 ክሳብ 19 ጥቅምቲ ኣብ ሚኒሶታ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣቃኒዑ እቲ ዓመታዊ ጽምብል ኤርትራውያን ስነ-ጥበባውያን ማለት ድምጻውያን ሙዚቀኛታት ተዋሳእቲ ጸሓፍቲ ደረስቲ ቀባእቲ ገጠምትን ካልኦትን ኣብዛሃለው ሃልዮም ንሕብረተሰቦምን ሃገሮምን ዝገብሩ ኣበርክቶ ከም ንምባል ዝዓለመ እዩ ናይሎም ዓመት መደብ ንሽዓተ ብሄራት ዝውክል ባህላዊ መደብ ምርኢት ባህላዊ ኣልባሳት ናብ ቆልዑ ዝቐንዐ ኣዘናጋዕት ሕዝቶታት ምርኢት ቅብኣ ባህላዊ ሙዚቃን ትልሂትን ግጥምታት ሴሚናር ኩነታት ስነ ጽሑፍ ሃገርና ከምኡውን ሓበራዊ ዘተን ገምጋምን ዘጠቓለለ ነይሩ
ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣቶ ብርሃነ ገብረ ህይወት ንተሳተፍቲ ኣብ ዘስምዖ ቃል ንወደብትን ተሳተፍትን ስለቲ ዘቕረብዎ ሃገራዊ ትሕዝቶታት ድሕሪ ምምስጋን ከምዚ ዝበለ መደብ ኣብ ምስራፅ ሃገራውነትን ምውርራስ ባህልን ክብርታትን ብዘለዎ ኣበርክቶ ኣዝዩ ኣገዳስን ክተባባዕ ዝግብኦን ከም ዝኾነ ገሊፆም ኣብቲ መደብ ካብ ኤሮጳ ካናዳን ዝተፈላለያ ከተማታት ሕብራት መንግስታት ኣሜሪካን ዝመፁ ኤርትራውያን ስነ ጥበባውያን ተሳቲፎም ነይሮም ንስነ ጽሑፍ ሃገርና ብዝምልከት ኣብ ዝቐረበ ሰፊሕ መግለጺ ኤርትራዊ ስነ ጽሑፍ ንኽድንፍዕን ታሪኽ ንኽስነድን ብኣሕተም ትሕድሪ ዝካየድ ዘሎ ንጥፈታት ሕትመትን ምዝርጋሕን ዘብርህ ብኣብነታት ዝተሰነየ ሰፊሕ መግለጺ ቀሪቦም ኣብ መወዳእታ ኣወሃሃቲ ናይቲ መደብ ንኤምባሲ ኤርትራ ሃገራዊ ሽማግለ ወዳቤታት ህግደፍ ማሕበረኮም ሚኒሶታ ሃማደአ ሽማግለ በዓላት ሃገራዊ ሽማግለ ሚኒሶታን ተቐማጦ ሚኒሶታን ከባቢኡን ስለቲ ዝገበርዎ ምትሕብባር እንደገፍን ምስጋና ኣቕሪቦም ጨንፈር ማሕበር መምህራን ኤርትራ ዞባ ማእከል ካብ 23 ክሳብ 25 ጥቅምቲ ኣብ ሜላ ኣብ ፈታታሓት ፀገማት ተማሃሮ ዘተኮረ ናይ ኣሰልጠንቲ ስልጠና ወዲቦም እቲ ስልጠና ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ንዘምህሩ 289 መምህራን ይተዋሂቦም ሓላፊት ጨንፈር መምህር ዳንኤል መንግስት ኣብ ዘስምዖ ቃል እቲ ካብ 7 ዞባታት ዝተዋጡ መምህራን ዝሳተፍዎ ስልጠና መምህራን ክኽተልዎ ዝግባእ ሜላታት ኣማህራ ብምንጻርን ትፅቢት ተማሃሮ ብምልላይን ውፅኢታዊ ስራሕ ንምዕማም ዝሕግዝ ምዃኑ ኣብሪሁም ምህርቲ ስነ ልቦና መምህር ኣሚራ ኣሰናይ ቦገና ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ዘተኮረ ኣስተምህሮ ንተሳተፍቲ ሂባ ጨንፈር ሃማደአ ዞባ ዓንሰባ ኣብ ዞባታት ሃበሮን ሓመል ማሎን ልዕሊ 4 ኣዋርሕ ብስራሓት ላኻ ዘሰልጠነን 93 ደቂ ኣንስትዮ ብ21 23 ጥቅምቲ ተመሪቐን ሰልጠንቲ 50 ኣብ ዞባ ሓመል ማሎ 43 ድማ ኣብ ዞባ ሃበሮ ዘሰልጠና ኮይነን እቲ መደብ መቐፀልታ ናይቲ ደቂ ኣንስትዮ ሞያ ቀሲመን ነብሰን ንኽኽእላን ምንጪ ቁጠባ ውተትን ከውሕሳን ዝካየድ ፃዕሪ ከም ዝኾነ ኣብቲ ኣጋጣሚ ተገሊጹ ኣብ ጨንፈር ሃማደአ ሓላፊት ማሕበራዊ ኣገልግሎትን ፕሮጀክታትን ወይዘሮ ትርሓስ ንርኣዮ ሙያዊ ስልጠናታት ብግቡእ እንተተሰሪሕሉ ኣብ ህይወት ሰልጠንትን ቁጠባ ስድራ ቤትን ዝህልዎ ኣበርክቶ ብቐሊል ከም ዘይግመት ሓቢራ ሓላፊት ጨንፈር ሃማደአ ወይዘሮ ኣምና ሓሰን ሰልጠንቲ ንዝርኤኦ ድልየትን ተገዳስነትን ብምስጋን ብሓያል ስራሕ ሞየአን ከዕብያን ንኻልኦት ኣርያ ክኾናን ኣዘኻኺራ ኣመሓደርቲ ናይተን ዞባታት ብወገኖም ኣደ ምስልጣን ሕብረተሰብ ምስልጣን ስለ ዝኾነ ከምዚ ዝበለ ስልጠናታት ክድፍኣሉ ተማሕፂኖም ኣብ ዞባ ለጓዓን ሰባ ተሳታፍነትን ብቕዓትን ተማሃሮ ኣብ ማእዲ ትምህርትን ንምዕባይ ዝዓለመ ኣስተምህሮ ካብ 9 ክሳብ 21 ጥቅምቲ ንተማሃሮ ካልኣይ ደረጃ ተዋሂቡ ኣብቲ ልዕሊ 3000 ተማሃሮ ዝተሳተፍዎ ኣስተምህሮ ጸሓፊ ህግደፍ ኣቶ ብርሃነ ጸጋይ ኣብ ዝመሓላለፎ መልእኽቲ ተማሃሮ ኣብ ርእሰቲ ኣብ ኣብያተ ትምህርቶም ዝቐስሙ ኣካዳሚያዊ ትምህርቲ ረብሓ ትምህርቲ ኣብ መጻኢ ምዕባለ ህይወቶምን ሕብረተሰቦምን ተገንዚቦም ጻዕሮም ከበርኹን ብወርቃዊ ሕግጋታት ኣብያተ ትምህርቲ ክመላለሱን ኣተሓሳሲቦም ሓላፊት ሃማደአ ወይዘሮ ጽገወይኒ ገብረ ስላሴን ሓላፊ ሃማመተ መንሰይ ሓሰን መሐመድ ኑርን ብወገኖም ተማሃሮ ኣብ ቀረብኦም ተዋሊዱን ዘሎ ናይ ትምህርቲ ዕድል ብዝግባእ ተጠቒሞም ብቕዓቶም ከበርኹ ኣዘኻኺሮም ርእሰ መምህራን ናይተን ኣብያተ ትምህርቲ ብግዲኦም እቲ ብቤት ጽሕፈት ህግደፍ ሃማደአን ሃማመተን ዝተወደበ ኣስተምህሮ ነቲ ብኣብያተ ትምህርቲ ዝካየድ ጻዕሪ ዝድርዕ ብምዃኑ ክድፍኣሉ ተላቢዮም ተማሃሮ ድማ ነቲ ማዕዳ ሓዘል ኣስተምህሮ ኣብ ግብሪ ብምትርጓም ብቕዓቶም ንምዕባይ ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ስልጠና ማሕበራዊ ስነ ፍልጠት ቀስሙ ዝጸንሑ ኣባላት ህዝባዊ ግንባር ኣብ 13 ዞባታት ከተማ ኣስመራ ብዝትካደም ዘይትትካእ ህይወት ንምድሓን ወለንታዊ ልግሲ ደም ኣካይዶም ኣባል ሃገራዊ ባንክ ደም ተሓጋጋዚ ነርስ ሓድሽ ኣማረ ነሪና ብዝሃቦ ሓበሬታ ዝተለገሰ ደም 37 ከረጢት ምዃኑ ብምጥቃስ ካልኦት ኣካላት ኣሰሮም ክስዕቡ ተላቢዮም ለገስቲ ብወገኖም ዝወሰድዎ ተበግሶ ሕልናዊ ዕግበት ዝፈጥር ከም ዝኾነ ብምጥቃስ ብፍላይ መንእስያት ስሩዓት ለገስቲ ክኾኑ ኣዘኻኺሮም ዝኸበርኩም ተኸታተልትና ዜናታት ውሽጢ ሃገር ኣብ ዝተፈፂሙሎ ንዜናታት ወፃኢ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ክንምለስ ኢና ምሳና ፅንሑ ሩስያ ኒውክሌር ዝስከም ኣህጉር ሰገር ክሩዝ ሚሳይል ብዓወት ከም ዝፈተነት ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ሓቢሮም እቲ 14,000 ኪሎ ሜትር ዝውንጨፍ ዘመናዊ ሚሳይል ኣብ ምውሓስ ልኡላውነት ሩስያ ኣገዳስነቱ ልዑል ምዃኑ ፕሬዚደንት ፑቲን ገሊፆም
زي بروفيستنيك زتسمي ميسايل روسيا قديما خاب زفريتو ماصورات تزنو حز ونشف مخانو صبصبات يردوم بزرما ممعبال تاصوار روسيا تصباتين اتبلن هاجرات شاولت كم زفطر وتهدراوان كيلاتات يغلصوم سغات كيدان سمين اتلانتيك نيتو كم زلوا اتغلص روسيا قديما لعلي دمصي زونشف زركبو زمناوي اصوار نابعت كمكلخلا كم صنبرت ذكريوم فرنسا ناب يوكرين سراوي كتل كم تدخل ب 26 تقمتي دقيمه اميتا روسيا يوكرينن اب سممع مقراس توصيم زي بصحه نتسراويت اب فلما خلت 26 كتلكم خانئه فرنسا غليصا زلام اتمدب اكل نايتي نيتو يوكرين تصتاو وحسنت المهاب زوصحو سممع مخانو تقصت فرنسا قالوت ابالات تخيدان كسعبا تصوي علام يخون بر نيتو ناب يوكرين سراويت كل خمز جمر مسهاغرو ناب قطتاوي رسمي كمزاتو منستر من كلخال روسيا تنقيولهم يوكرين تصتاوي وحسنت كوهابا كم زي تقاوم انتخونا قلنا نربحاتها بحد غازقتو مزخون قطتاو ملاش كم تهوليا روسيا خدقلت صنيحام نيتو كان تنقنايتي كاب كل تشن عسران كلتن زتولع كينات يوكرين مخانيو منغس روسيا زخصص زباوت ريبابليك تشاينا امريكان نقداوي فللياتن بزته نمفتاح امر رداء كم زبطح حبيران تمررداء استبصحه وكلت خلتينا هاجرات ابز حلف قدام سنبت اب كتما كوالالامبور ماليزيا ابز كايدو زربيوم تشاينا امريكان خلتيان بمعرض زربح نقداو زمدنا نمهلاو زخل ناي مبهال مدرخ فتره مخانن اب تركب افليطان نقداو فللياتن بزته تراي كعرف كم زخل بممان دما سرع ركبات كايدا مخانن غليصنا لهم اب اسيا عدد زفتم زلو بريزيدنت دونالد ترامب مس بريزيدنت شي جين بينغ تراخيبو ام معبال زمدناتات زتكور زرب كايد كم زخليو كغاوح قني زلوم كلتيوم راحتي ابز حلف ورح مسكرم وتاو وصيت كم زنبر زتتقصه ناي تليفون زرب كم زكادو يفلط نحمشت عملها تواريخ تصنحه قطتاو بررا كابنا بن تشاينا هندن تمال 26 تقمتي بوقعي جميروم كلتين هاجرات نتي كابكلتشن 20 تواريخ تصنحه بررا نمجمر ابز حلف اب فلما نايزور حزي كم تسمى معاز فلتيوم امونغو هندن تشاينان زكايد قطتاو بررا بسنك ملكفتي كوفيد 19 كان تقارص دحيرو امونغو ان زتفتره دباو مسحاب زمدن ان ناشحكر بمصو داغماي كجمر كم زي قال يفلط كلتين هاجرات نتي دباو مسحاب مفتاح مردا دحر مبصحن قطتاو بررا نمجمار كم تسمى معيو زحبر فلسطيناويان من قصاصات حماس فتحن اب محدرا وشمت غازا نزغبر قدامو متتتاو بمتكل كم زقاومو دقيمو ما نصيروم محدرا وشمت غازا اب تحتي اهغرا وحيل خصنح زبل نطبي حدا خابتي بريزيدنت دونالد ترامب زقربو 10 نطبታት ዝርከቦ ናይ ሰላም እማም ምዃኑ ይፍለጥ ይኹን እምበር እቶም ፍልስጤማውያን ምንቅስቃሳት ግዳማዊ ምሕደራ ንትግባረ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዘፍሽልን ንቕልውላው ናይቲ ወሽመጥ ዘጋድድን ምዃኑ ብምሕባር ከም ዘይቅበልዎ ገሊጾም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም ምንቅስቃሳት ንምሕደራ ወሽመጥ ጋዛ ብዝምልከት ብ25 ጥቅምቲ ሓበራዊ ኮሚቴ ከም ዘቆሙ ተገሊጹ እስራኤልን ምንቅስቃስ ሓማስን ብመንጎኝነት ግብፂ ቱርኪ ቀጠርን ኣሜሪካን ዝበፅሖ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ካብ 11 ጥቅምቲ ተግባራዊ ኮይኑ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ምልዋጥ ጅሆታትን እስራትን ከምኡን ምእታው ሰብኣዊ ረድኤት ናብ ወሽመጥ ጋዛ ኣብ ቀዳማይ ገጽ ናይ ስምምዕ ከም ዝተጀመረ ክግለጽ እንከሎ ዝተረፈ ነጥብታት ኣብ ዝቐጽል ክትግበር ከም ዝኾነ መደብ ተታሒዙሎም ይኹን እምበር ተሪፉ ዘሎ ዝርርብ ምንቅስቃስ ሓማስ ዕጥቁ ከውርድን ምሕደራ ወሽመጥ ጋዛ ናብ ኣህጉራዊ ኣካል ክሰጋገርን ዝብል ነጥብታት ስለ ዝርከቦ ብቐሊሉ ኣብ ምርዳእ ዝብጻሕ ከም ዘይመስል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱም مبل 47 عمتاوي وعلى مراحة هاجرات دبوباوي مبراغ اسيا مالت اسيان كاب تمال 26 تقمتي اب ماليزيا يكايد اللهم ابزيك 28 تقمتي اب كتما كوالالامبور زكان عزلو وعلى اقداسي نقداون قطباون سممعات ختم تسميت يكبر እዚ ከምዚሉ እንከሎ ኣብ ዞባዊ ቁጠባዊ ውድብ ምብራቕ ቲሞር መበል 11 ኣባሉ ክትከውን ውሳኔ ኣሕሊፉሎም بخال وجن بدوام متفنان أبعد قوي جت أتين سنها كامبوديان تايلاندن جون توعلا بمونغونينت بريزيدنت دونالد ترامب سمع مقراص توصي كم استفرار ما عليهم بريزيدنت ترامب أبو هجرات آسيا نيشودش معاتات عدتي في تسم كم زلوا يفلت أفشان شعات ميتين سوسان شو عتن استمسرت ودب آسيان بدرجة عالم كعبيت وطبع وزبا ودب كوينو أستات 3 تريليون دولار جاملة هجرة وتت أستات شودش 250 مليون قطر حزبن يحقوف
زي خبركم تخطاتلتنا زينا نمفصام ارستاتو خدملكم ኣብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ን47 ህፃናት ዕውት መጥባሕቲ ልቢ ተኻይዶም ውዳበ ስነ ጥበበኛታት ንኤርትራ 4ይ ዓመታዊ ፌስቲቫል ስነ ጥበብን ባህልን ኣብ ሚኒሶታ ኣቃኒዖም ጨንፈር ማሕበር መምህራን ኤርትራ ዞባ ማእከል ኣብ ሜላ ኣፈታት ሓፀገማት ተማሃሮ ዘተኮረ ናይ ኣሰልጠንቲ ስልጠና ወዲቡ ሩስያ ኒውክሌር ዝስከም ኣህጉር ሰገር ክሩዝ ሚሳይል ብዓወት ከም ዝፈተነት ሓቢራ ፈረንሳ ናብ ዩክሬን ሰራዊት ክትልእኽ ከም ትኽእል ደጊማ ኣሚታ ቻይናን ኣሜሪካን ንግዳዊ ፍልልያተን ብዘተ ንምፍታሕ ኣብ ምርድዳእ ከም ዝበፅሓ ገሊፀን ሓፈሻዊ ዜና ብተፈፂሙሎ ምዝተረፉ መደባትና ክንገድፈኩም ብወገና ብሩኽ መዓልቲ